2011 Pakistani captain shadi freedy welcome back as Pakistani captain shadi freedy theek hai australian captain shin master welcome back Pakistani captain shadi freedy australian captain is call mana jita thini آسٹریلین کیپٹن شین واسٹن از کال پاکستانی کیپٹن شاہد افریدی ون دا ٹاس از ویلکم شاہد افریدی تھری چینج پلیئر شعیب اختر از ایکسلنٹ بولنگ از پاکستانی سپن اسٹار آل راؤنڈر عبد الرزاق از ینگ اسٹار اوپننگ بیٹسمین مختار احمد ویلکم بیک از شاہد افریدی آسٹریلین کیپٹن شین واسٹن تکاؤں تھی وہ بہت